ለምንድነው መበሳጨት የሚያስፈልገው? አፊያ ከሰጠ ሁሉ ነገር አለክ። ወላሂ አላህ አፊያ ከነጠቀ የፈለገ ነገር ቢሰጥክ አትደሰትበትም። ያንን ወቀው ስትበላ ሊጣፍጥ፣ ስትጠጣ ሊጣፍጥ፣ ስትለብስ ሊያምርብ፣ ሰዎች ሊወዱና ሊያቀርቡ የሚችሉት ወላሂ አፊያ ሲኖርህ። እስቲ ታመተኛ ሰዎች 2-3 ቀን መልተመላልሰው ሊጠይቁ ይችላሉ። ከዛ በኋላ ማለት ነው ፋይል ዝግ። ውበትህ አፊያ ከእስልምና በኋላ። ለዛም ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሐዲስ ኢማሙ ትርሚዚ ሐዲስ أبو بكر الصديق رضي الله عنه نبي عليه الصلاة والسلام منالو اسألوا الله العفو والعافية فإن أحدا لم يعط بعد اليقين خيرا من العافية. الله سبحانه وتعالى سلام مونن النات إينان مالنو ملال ساچو طيقوت لمنوت عندم سو كيقين بوالا كأمنت بوالا كأسلمنا كإيمان بوالا تلك يونا ملكام يونا نقر عالتستم كاتئنا يبلت على النبي عليه الصلاة والسلام كأسلمنا بوالا تلك عافية تبلو ميقوترو تلك صقا عافية تئنا تئنا وبتهنو والله باينورهم وهاتتتا بالتنيام عافية اسكالة رسول نقر عليك بليون نورو قن عافية بالتاتا كل نقر عالتاليان نوك سلسيات تبساجو الحمد لله اسرام سينور الحمد لله اسرام ساينور يمأمن باري كلهم الله سبحانه وتعالى امسكاي مون አለበት ስለዚህ ሳሊህ ምንድነው ያሉት ለልጃቸው قد سلم دينك وجسمك ومالك وعيالك فاكثر الشكر لله تعالى الله بدينك اسكال فنتنا درس በጤና እስካል ፈተነ ድረስ የሰጠህን ነገር ወስዶ ማለት ነው እስካል ነስያኒ እስካል ወሰደበ ድረስ በሰጠህ ቤተሰብ እስካል ፈተነ ድረስ አላህ ሁሉን ነገር ሰጥቶካል። ትልቁ ፈተና ታውቃላችሁ በዲን መፈተን። በዲን ተፈተነና አልተፈተንም አልহামዱሊላህ። ስለዚህ አሁን የምናየው ነገር ልክ አላህ ማለት ነው ምንም አይነት ጸጋ ያልሰጠን መስሎ ስንበሳጭ ራሳችንን ስንበላ ራሳችንን ስንወቅስ ነው የምንውለው። አፊያ አለክ። ለዛም ነው ዑለማዎች ምን ይላሉ? العافية إذا دامت جهلت وإذا فقدت عرفت. الله سبحانه وتعالى يسدد يالي لسولي يسدد ጸጋ ማለት ነው ان يقتلش ምንም ሳትሆን የቀጠለች እንደሆን ትረሳለች። ነገር ግን አላህ Subhanahu Wa Ta'ala የሰጠውን አፊያ መልሶ የወሰደበት እንደሆን ደግሞ አላህ የሰጠኝ ነገር ለካ ትልቅ ነው የሚባለው ነገር አሁን ትዝ ይለዋል። እዛ ነው ዑለማዎች ረህመቱላህ ዐለይሂ على الجميع من ይላሉ العافية تاج على رؤوس الأصحاء لا يراه إلا المرضى. عافية مالن بسول ጭንቅላት ላይ ተቀመጠች ቆብነች። የቆብነቷ ማለት ነው ማዕረግን የሚያውቀው ጤና ያጣ ሰው ነው ይላል። ስለዚህ عافية الله عافية كسطه كل نجرة. إذن النبي عليه الصلاة والسلام حديث إمام الترمذي حديث عبد الله بن عمرو حديث عبد الله بن محسن الخطمي رحمة الله عليه النبي عليه الصلاة والسلام من إلاله من أصبح منكم آمنا في جسمه آمنا في سربه معافا في جسده وعنده قوت يومه فأكأنما حيزت الدنيا بحذافيرها.